دیورو سوال کرده دی چی زمان یو ملگره دی آقا چی کلم روٹی تا کینو نو روٹی سلوری سی کئی وی ما چی دی تا پوسو کنو آقاوی چی دا سنت طریقه دا روٹی سلوری سی کول بیا دا آقی خوراک دا سنت طریقه دا خبر سی داو کانا الجواب کلی چی دا خلین دا تکی رو باسی کانا چی پیغمبر صلی اللہ علیہ وسلم ویلی دی پیغمبر صلی اللہ علیہ وسلم کلی دی اللہ ویلی دی سنت تا حرام دی واجب دی مکروح دی نظر پیری اول سوچ کہو چی دا خبر دلیل دا سرشتی کانا اسی اگر گئے ولی یو گر ولی و بلگر ولی دا دین دی سی نرے چی ار سڑے بکی دا زان چی سری زلکی سری زلکی رالو اگی تا سنت وایا چی سری زلکو اختی اگی تا کفر وایا دا زمان دا خبر مرزی خبری ندی فدی روٹی چکل استامخی تکی خودشی یا دوڑی دا سلوری سی کول پینزی سی کول دوی سی کول دری سی کول دی بارکی پیغمبر صلی اللہ علیہ وسلم سے طریقہ ندو خولی چی دوم رئیسو تا بے تقسیمیں بلکہ دا روٹی وڑا کول دریو کی دوو کی دریو کی دا عاداتو پوری خبر ہے اگر قوم چی کم ناستے دا گوی چی کم طریقہ دا بس باقی طریقہ گوی لی گئی نو پا دی که پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اسے طریقہ نہیں دا خولی چی دوم ربے وڑکے و دوم ربے کٹکے اس کی دیشی چی باز خلق دوڑی نہ وڑکے دا کسیم پورے کی دا گئی نبائی ہوئی انوڑی را شکے و خوری ناروا دا ناروا خواہ سو کی دیشی کی چی دو ٹکڑی کی پا منزی دو کی سو کی دری کی سو چی کل دوڑی غٹی آگا ٹکڑی کئی چی دوڑی وڑی نو در طول عاداتو کی رازی او پیغمبر صلی اللہ علیہ وسلم دینا منع ندکڑی او نیپا دی امر کردی چی دوم را ٹوٹے کے او دوم را ایسے کے یو حدیث کی دیسی رازی یا عفون او یو حدیث کی دیسی رازی چی وخ دب پچھالا باندی نوڑکے آگا حدیث اخو ندے سی خو باز خلق داوی چی وی دیسی مراگری دی چی دوڑی با پچھالا باندی نوڑکے او دا باطل بالکل دیسے خبر ہے چی اصل او نسلی نیشتی اصل او نسلی نیشتی او دا غلابیان پر یو روایت کی رازی چی وقت دا پچارا نوڑکی او اگر روایت ہم صحیح ندے اگم کم زور ہے دا نو خلاصے دا خبری دا شوا چی دا کو عاداتو کی رازی ہاں اس دیسی رتا منگوی لیشو چی اس کتا روٹی پا دی تقسیمے پا یسو یسو کی چی سمرتی خوڑے کی گی چاگا وہ خوڑیش او دا باقی پا سالن یا پا شوروا یا بلسی سر اونے لگی نو پاک پا پاتی شی نو که بلسو کی استعمالی بلسو کی خوری نو دا با خطر اقی ام دا کنیم چی پیغمبر صلی اللہ علیہ وسلم دیسی ویلی جی خدا خطر اقی دید پارا چی دا روٹی با بل مسلمان بہمی استعمال کی آگا با تفاید دوار نو جو اس تا طول روڑی راگستی دا طول تا خوڑے اس تا پلا سون سالن لگی دلے دے بل سپی لگی دلی دی او تا دا روٹی لگی نرا شکین دا روٹی پاگی سرا اگر پیو لگی لپاس سالن پیو لگی ابل سے خوراک چی نو دا با غور طریقه ام دیسی نو چی پیغمبر صلی اللہ علیہ وسلم دیسی ویلی دی پیغمبر صلی اللہ علیہ وسلم خبر منگ تپنے خواب دی خبر عاداتو تا واپس تا چی سنگا که آغشان کوا خود دیسی کاروانا کی چاک دا شریعت خلافی